Salam alaikum. Donc, nous avons terminé tout ce qui est partie technique des installations de pompage solaire ou des installations de pompage au fil du soleil. Et, et nous allons voir aujourd'hui les techniques de commercialisation des solutions solaires. D'accord? Donc, normalement, lorsque vous voulez franchir euh, le monde de l'installation des solutions solaires, et que vous voulez devenir installateur solaire, la première des choses à laquelle il faut penser, c'est que vous devez avoir un cadre juridique pour euh, réaliser cette tâche. D'accord? Et le cadre juridique, c'est une société. Donc, il vous faut forcément créer une société. Euh, Pourquoi? Parce que une société, ça vous donne beaucoup d'avantages parmi lesquels vous pouvez déjà acheter du matériel avec facture et le vendre avec facture. Parce que aujourd'hui, la majorité des clients, ils n'ont pas confiance en des installateurs, on va dire clandestins, ou des installateurs euh, freelance qui n'ont pas de société. Donc, ils imposent qu'ils reçoivent une facture à la fin de l'installation, probablement une garantie aussi, un contrat de garantie. Et, vous ne pouvez pas faire ça si vous n'avez pas créé votre propre entreprise. Euh, donc, l'entreprise, la création de l'entreprise n'est pas une tâche qui est difficile. Donc, ça ne coûte pas beaucoup d'argent. Donc, il y a des fiduciaires maintenant qui proposent des packs de création d'entreprise à partir de 7 000 jusqu'à 8 000 dirhams maximum. Vous aurez votre RC, le registre de commerce. Vous aurez les identifiants officiels de votre société. Vous pouvez créer un compte bancaire pour la société. Et bien sûr, vous aurez votre cachet pour certifier vos documents et signer vos documents. Dans ce cas, si vous avez une société, bien sûr, vous pouvez fournir des factures aux clients et même des contrats de garantie. Vous pouvez même entrer dans le volet de participation au marché public, les marchés lancés par l'État, parce que l'État aussi lance beaucoup d'appels d'offres dans le domaine du photovoltaïque et du solaire, des installations de pompage, des installations raccordées au réseau, des installations off-grid pour le monde rural. Et bien sûr, pour participer, il faut beaucoup de conditions, parmi lesquelles avoir une société avec une certaine expérience, avec des références, d'accord? Plus ancienne est la société, plus d'expérience qu'elle a, plus d'attestation de référence qu'elle a, donc plus il sera mieux classé. La concurrence, lorsque vous participez à un appel d'offres étatique ou même un appel d'offres privé. Même les grandes boîtes privées, lorsqu'ils veulent par exemple installer un générateur solaire ou avoir recours à une solution solaire, ils font un appel d'offres. Ils obtiennent des devis, ils font la comparaison, l'étude technique et l'étude de l'offre financière pour choisir parmi les sociétés qui ont proposé leur dossier, une société euh, qui va être responsable de conclure le marché. D'accord? Euh, Bien sûr, lorsque vous créez votre société, ne croyez pas que ça va réussir dès le premier coup. C'est une aventure de longue durée qui nécessite du courage, de la persistance. Euh, donc, il faut initialement avoir un capital
un fonds financier, un capital avec lequel vous allez lancer votre entreprise parce que, au minimum, il vous faut un petit local, soit en location ou bien en achat, un petit local là où vous allez vous installer, vous allez exposer le matériel et les solutions que vous proposez. D'accord, pour accueillir des clients aussi, parce que les clients, ils vont faire confiance quand même à quelqu'un qui est basé dans un local, qui a un bureau, là où recevoir les clients, ils peuvent pas vous rencontrer n'importe où et vous faire confiance. Pourquoi on dit ça? Parce que la concurrence, elle est devenue très rude. Il y a beaucoup d'installateurs dans le monde du solaire. Il y a beaucoup d'installateurs clandestins qui proposent des devis euh, à des prix très, très bas. D'accord? Bien sûr, la qualité n'est pas au niveau, la qualité ni du matériel ni du service. Mais comme vous savez, la majorité des clients, ils considèrent que le prix, ou bien le montant du devis, est le critère principal pour choisir entre plusieurs devis. Donc, أغلبية les clients qui يقلبوا على الرخص, la majorité. Mais quand même, si vous voulez travailler dans les normes, proposer du matériel de qualité, un service de qualité, de la garantie, un service après-vente, une installation en normes, alors soyez sûr que vous ne pouvez pas concurrencier les installateurs clandestins. C'est difficile. D'accord. Donc, je parlais de capital. Il vous faut un capital. Pourquoi? Parce que vous devez faire de la publicité, probablement de la publicité de bouche à oreille, de la publicité sur les réseaux sociaux. Il vous faut vous déplacer, chercher les clients sur le terrain, faire des visites à différents endroits pour chercher de la clientèle potentielle. Donc tout ça, ça nécessite un peu d'argent au début. Et soyez sûr qu'au début, vous n'allez pas faire de bénéfices, vous n'allez pas générer de bénéfices. C'est difficile de décrocher des marchés dès les premiers mois de la création de la société. Alors, le conseil que je vous donne, c'est que avant de s'aventurer dans le monde de l'entrepreneuriat, et spécialement dans le domaine du solaire, veuillez acquérir de l'expérience dans une société qui a déjà sa place dans le marché. Travailler en tant que commercial ou bien en tant que technicien ou bien en tant que technico-commercial, ça va vous aider à acquérir de l'expérience qui est très importante, de l'expérience professionnelle, comment communiquer avec les clients, comment les convaincre, comment établir un devis, comment proposer la solution adéquate aux clients. D'accord? Tout ça, ça compte. Et surtout, vous allez apprendre la communication. D'accord? Et vous allez aussi apprendre à supporter la charge et le stress du travail. Parce que lorsque vous allez vous lancer dans le monde de l'entrepreneuriat, si vous n'avez pas un souffle assez important, soyez sûr que vous pouvez lâcher dès les premiers mois ou la première année. Je connais personnellement des personnes qui se sont aventurées à se lancer, à créer des entreprises pour proposer des solutions solaires aux clients, chercher des marchés, tout ça. Et ça n'a pas marché. Pourquoi? Parce que à la fois, ils n'ont pas l'expérience nécessaire pour le faire. Ils n'ont pas un réseau professionnel assez développé. Parce que pour se lancer dans un tel domaine, il vous faut un réseau de contacts, des fournisseurs, une petite base de clients, des collègues qui font la même activité que vous, qui vont vous dépanner, qui vont vous donner support technique. Si vous rencontrez des problèmes, par exemple, tout ça, ça compte. Et tout ça, vous ne pouvez pas le faire vous-même. Donc, mais lorsque vous travaillez dans une société qui a déjà sa place dans le marché,
c'est une occasion pour déjà avoir un petit peu de capital financier pour réserver un peu d'argent pour votre projet, pour développer son réseau professionnel, ses compétences de communication, ses compétences techniques et commerciales. Et dans ce cas, après 2, 3 années, là, vous pouvez entamer le domaine vous-même. Même si le domaine du solaire, ça devient de plus en plus perturbé. Comme je vous ai dit, comme je vous ai dit, il y a beaucoup d'installateurs clandestins, il y a des électriciens, des non-connaisseurs, des électriciens, oui, c'est bien, qui se lancent dans le domaine du solaire, quand même ça passe, mais il y a des gens qui n'ont aucune relation avec la technicité nécessaire pour proposer des solutions solaires, ni les commercialiser, ni les installer correctement, ils se lancent. Il y en a des centaines au Maroc. Bon, quand même, il travaille un petit peu au début, mais après, quand ils perdent la confiance des clients, qu'ils deviennent connus en tant que mauvais installateurs, ils se transforment en arnaqueurs. Donc, ils commencent à arnaquer des clients, euh, à prendre des avances, ne pas compléter le travail, à installer des solutions qui ne marchent pas, mal dimensionnées, avec du matériel de très mauvaise qualité. Le domaine du solaire connaît beaucoup de problèmes maintenant au Maroc, et surtout avec la crise du coronavirus. Euh, donc, ça devient de plus en plus compliqué pour décrocher un marché, pour trouver un client partant pour une installation, un client sérieux qui veut vraiment faire une installation, ça devient de plus en plus difficile au Maroc. Et il y a un autre problème, il y a un autre problème, c'est que le prix du matériel est en train de grimper. Au lieu de baisser, il est en train de grimper, surtout les panneaux solaires. Les panneaux solaires, donc au début, dans les années 2016, 2017, le prix du panneau, par exemple, de 150 watts, qui était le plus utilisé, était dans les environs, pour les installateurs, ils le vendaient aux clients dans les environs de 1600 dirhams. Le prix a baissé, a beaucoup baissé, surtout en 2019, il a atteint les 800 dirhams. C'est presque la moitié, 800, 900 dirhams maximum. Mais avec le coronavirus, la pandémie, donc les frais de trafic maritime entre la Chine, surtout, le premier exportateur de modules photovoltaïques au monde, donc le prix des modules photovoltaïques a beaucoup augmenté à cause de l'augmentation des frais de transport maritime. Donc le prix le montant les devis de solutions solaires, il a grimpé. Et ça a devenu de plus en plus difficile de convaincre un client de, d'opter pour une solution solaire. D'accord? Parce que le budget, il est devenu un peu lourd pour être supporté par un client. Donc, l'activité ou le chiffre d'affaires développé, bon, il n'a pas connu vraiment une croissance dans les années 2000 et 2021. Rares sont les sociétés qui ont pu supporter la crise et qui ont pu continuer sans licencier des employés, sans dégrader leur qualité de service. Donc, ça est devenu de plus en plus difficile. On ne sait pas dans les prochains mois ou les prochaines années qu'est-ce qui va se passer. Mais pour l'instant, les entreprises du solaire au Maroc, ils galèrent pour continuer à exister. Donc, si vous avez acquis assez d'expérience dans le domaine, si vous avez travaillé avec une société qui vous a fourni assez de bagages scientifiques, techniques et commerciaux, vous pouvez vous lancer dans votre propre projet
Il faut juste avoir au début de bons fournisseurs parce que bien sûr, vous ne pouvez pas faire l'importation vous-même dès le départ et même durant les premières 5 années. C'est difficile. L'importation, ça nécessite beaucoup d'argent, un capital assez énorme. Donc, vous allez acquérir le matériel avec lequel vous allez travailler euh, localement au Maroc chez des fournisseurs. Donc, il faut chercher la première condition pour réussir, il faut chercher de bons fournisseurs, des fournisseurs auxquels vous pouvez faire confiance, lesquels ils vous font confiance, d'accord? Ils vous proposent des matériaux avec de bons prix, d'accord? Concurrentiels. Sinon, si vous achetez cher, vous allez vendre cher, donc vous allez perdre une grande partie des clients, d'accord, qui cherchent des solutions un petit peu moins chères que ce que vous proposez. La concurrence pour vous sera rude. Donc, le premier critère, c'est le fournisseur. Deuxième critère, c'est la ville là où vous avez décidé de vous installer. Est-ce que c'est une ville qui est mouvementée, qui a du potentiel, surtout pour les solutions solaires? Est-ce que les gens là-bas, donc, ils ont euh, une connaissance ou un veille technologique sur tout ce qui est solaire, les chauffe-eau solaires, les solutions de pompage pour l'agriculture? Donc, s'il y a du potentiel, oui. Mais si c'est une ville qui est économiquement euh, peu mouvementée et que les gens ne s'aventurent pas vraiment à opter pour des solutions solaires à la place des solutions ordinaires, donc là, ça peut poser problème. Ça peut poser problème. Même la position du local dans la ville, donc, elle a une grande influence. Si vous êtes dans un endroit là où il y a beaucoup de mouvements, un avenue ou là, une rue qui est assez fréquentée, c'est pas la même chose que si vous allez vous installer dans les banlieues de la ville, là où personne ne va détecter votre présence. D'accord, il faut faire de la publicité surtout de bouche à oreille, ça veut dire qu'il faut aller faire des visites, il faut aller chercher les clients et avoir le courage de continuer même si vous ne décrochez pas assez de ventes et assez de marché au départ. Mais le point clé de cette aventure, c'est que il il faut savoir établir un devis. Un devis, on l'établit pas arbitrairement, on choisit pas les prix de vente arbitrairement. Euh, il faut se fixer une marge de bénéfice chaque catégorie de produits ou de services que vous proposez pour la vente. Une marge de bénéfice en pourcentage. Ça veut dire, vous achetez par exemple les modules photovoltaïques à un prix donné. Il faut se décider. Est-ce que vous allez les vendre au client final au client final auquel vous allez installer le générateur solaire? Est-ce que vous allez les proposer à une marge de bénéfice de 5%, 10%, 20%, 30%? Donc, c'est à vous de fixer la marge de bénéfice. Et il faut qu'elle soit flexible. Ce que vous margez pour les modules, mais chez vous, par exemple, ce que vous margez pour le variateur, ce que vous margez pour la protection, ce que vous margez pour le câblage, et ce que vous margez, par exemple, pour le service, ou l'installation. L'installation et le déplacement. D'accord? Donc, comment vous allez fixer les seuils de bénéfice ou les pourcentages de bénéfice? C'est en vous comparant à l'existant. D'accord. Consultez d'autres sociétés existantes. euh, veuillez, veuillez rassembler ou là, veuillez trouver des devis normalement qui vont être concurrentiels à votre devis et vous devez être au même niveau.
Ne proposez pas des solutions trop chères en essayant de marger beaucoup de bénéfices. Et n'imaginez pas que si vous proposez des solutions à très bas prix et que si vous gagnez beaucoup moins, vous allez installer beaucoup plus. Ça ne marche pas comme ça. D'accord? Parce que ce que vous n'allez pas prendre en considération, c'est que le temps, c'est de l'argent. Si vous proposez une solution complète de pompage solaire avec une marge de bénéfice, par exemple, de 3 000, 4 000, 5 000 dirhams, et que cette installation vous, vous prend, par exemple, 5 ou 6 jours pour la mettre en place, ouais, il faut compter avec les 5 ou 6 jours. Vous devez vous déplacer, il y a des frais de déplacement, vous devez assurer la nourriture pour vous et pour les employés, pour les ouvriers, le loyer, si vous allez résider à une ville là où vous n'avez pas de local, d'accord? Donc le loyer, le déplacement, la nourriture. euh, donc si vous allez prendre toutes ces charges en considération que ça vous laisse 2000, 3000 dirhams, c'est pas un gain. لأنه le mois, le mois, شحال فيه كاع من semaine, 4 semaines. Donc, si vous gagnez maintenant une installation 3000 dirhams ou 2000, que vous faites 4 installations par mois, combien ça va vous générer par mois? 8000 dirhams. Une société ne peut pas continuer à exister s'il génère 8000 dirhams par mois de bénéfices. Alors, il vous faut des employés, des ouvriers, des techniciens, des techniques commerciales. Vous avez besoin de voitures utilitaires pour se déplacer, pour réaliser vos installations, des moyens logistiques, du matériel. Il vous faut de l'outillage pour travailler qui coûte cher, et du consommable aussi. Alors, l'outillage de travail dans le domaine du solaire, si vous voulez vous en équiper, au début, alors, ça va vous coûter dans les environs de 100 milliards minimum. D'accord? Aide logistique. Aide si vous, bien sûr, il vous faut au moins un véhicule. Alors, si vous essayez de gagner peu d'argent juste pour travailler, non. Le temps, c'est de l'argent. D'accord? Donc, comme je vous ai dit, le point clé, c'est l'établissement d'un devis. Et moi, je vais vous montrer l'exemple d'un devis récent, donc qui a été établi fin de l'année 2021, par exemple. On va voir quels sont les éléments qu'on propose ou qu'on intègre dans un devis en tant qu'installateur. Voilà, par exemple, c'est un devis établi par notre société. D'accord. Donc, le devis qui confie le logo de la société, d'Elcom, l'adresse, le téléphone, le site web si vous avez une adresse email de contact, le numéro du devis, la date, la durée de validité du devis, le nom du client, son adresse et son téléphone. D'accord. Ou bien sûr, qu'il confie un tableau qui indique les différents éléments de l'offre que vous proposez.
et les quantités, les désignations des articles, les quantités, les prix unitaires, total et les prix, bien sûr, et le total du devis. Donc, le premier élément en fait une installation photovoltaïque, c'est le module photovoltaïque. D'accord? Le module photovoltaïque, bon, les années 2019 et, et ce qui l'a précédé, le prix était presque fixe. Yani, vous passez une longue durée des mois avec un prix fixe pour les panneaux photovoltaïques. Malheureusement, durant 2021, le prix il est très variable. D'accord? Donc, normalement, ça change d'une semaine, du jour, 2 semaines maximum, le prix change. Parfois, ça baisse, parfois, ça augmente. Mais la courbe, la pente principale de la courbe, il est en hausse. C'est-à-dire que le prix, il est en train d'augmenter progressivement. هذا c'est un devis d'une installation solaire ديال 10 chevaux, 7,5 kilowatts. Donc, normalement, on utilise 26 pannes. En, en prenant en considération les tensions, les recommandations tension pour le variateur, on utilise 26 pannes. Même si c'est beaucoup surdimensionné par rapport à la puissance de la pompe. C'est un devis ديال 10 chevaux. Par rapport à la pompe, ولكن c'est une obligation parce que on respecte les limitations tension pour le variateur. Le variateur, ما كنخدموش le variateur ديال 10 chevaux pour la pompe 10 chevaux, on utilise le variateur qui est juste supérieur à ça. Donc, on préfère utiliser un variateur un peu plus puissant que la pompe. Donc, c'est pour cela que nous avons choisi un variateur 11 kW dans ce cas. Un coffret de commande et protection. C'est quoi le coffret de commande et protection? C'est le coffret métallique que nous avons vu, un coffret étanche qui contient les protections DC, les protections AC s'il y en a, et la commande, bien sûr. Les structures de pose, ça dépend avec quoi vous allez travailler. Donc, si c'est de l'acier galvanisé, ça coûte dans les environs de 300 dirhams pour chaque panne, pour chaque module. Câblage et accessoires. Donc, c'est à estimer en fonction des caractéristiques du site. Est-ce que les panneaux vont être installés loin loin du variateur? Est-ce qu'il y a une longue distance entre le variateur et la pompe? Donc, il y a beaucoup de paramètres à prendre en considération. Le transport, il dépend bien sûr du lieu de l'installation. Donc, c'est variable en fonction de la ville, là où vous allez installer. Et les frais d'installation, combien de personnes vont travailler dans cette installation, combien ça va prendre du temps. D'accord? Donc, c'est en se basant sur ces informations que vous allez fixer un seuil pour les frais de l'installation. Bien sûr, comme je vous ai dit, il faut choisir un seuil, une marge de bénéfice pour les différents éléments de votre installation. En moyenne, la marge de bénéfice, elle est de 20%. 20%. Donc, si vous négociez avec le client, vous pouvez la baisser jusqu'à un minimum de 10%. Mais au-delà de ça, soyez sûr que vous allez pas générer de bénéfices. D'accord? En moyenne, c'est une marge de bénéfice de 20%. Il y a des articles là où la marge dépasse 20%. Il y a des articles là où la marge est en dessous de 20%. D'accord? Et bien sûr, pour les frais de l'installation, n'imaginez pas que ce sont des bénéfices purs. Il y a des charges là-dedans. Comme je vous ai dit, il y a la restauration, il y a le déplacement, il y a le loyer, si vous allez louer un local ou un appartement là où vous allez passer votre séjour. Il y a beaucoup de charges qui entrent en considération lors de votre déplacement pour réaliser une installation. Et bien sûr, vous devez générer du bénéfice. Mais en 2021, donc, les panneaux solaires sont devenus exonérés de TVA. Ça veut dire quoi, exonérés de TVA? ماشي ديك exonérés de TVA بمعنى vous les vendez
à moins 20% de la TVA. Non. On m'a exonéré à la TVA non déductible. يعني كتشريهم le même prix اللي كانوا به mais كتشريهم en hors taxe. Et vous les vendez en hors taxe. D'accord? ما فيهمش la TVA. ولكن le prix بقى le même. Il n'y a pas eu une réduction sur le prix. Donc, c'est une exonération juste les factures ou les papiers de la comptabilité. Mais réellement, le prix n'est pas le même. Et bien sûr, lorsque vous voulez travailler dans les normes, il faut vendre avec facture. Ça veut dire qu'il faut établir une facture pour la vente qui inclut bien sûr la TVA. Certains clients croient que la TVA, c'est d'achler le bénéfice. Vous allez la gagner. C'est un chiffre à gagner. Si vous ne le payez pas à l'État, par exemple, si vous ne le payez pas à l'État, alors ça va entrer dans votre poche. Non, c'est pas vrai. Alors, vous avez normalement acheté le matériel avec de la TVA. Vous avez payé de la TVA au fournisseur. Et vous allez vendre avec TVA. Donc, normalement, alors, le chiffre de la TVA, ça fait partie de votre bénéfice. Ça fait même partie des charges. Donc, si vous éliminez la TVA, vous n'allez rien gagner. D'accord? Si vous avez acheté du matériel avec TVA, il faut le vendre avec TVA. Et c'est la meilleure façon pour traiter vos affaires. Il faut toujours acheter avec facture et vendre avec facture. Comme ça, le chiffre d'affaires, comme on dit, il sera important et ça va donner de la valeur à votre société. Mais si vous achetez sans facture, vous vendez sans facture, soyez sûr, vous allez générer le même bénéfice. Vous n'allez pas gagner plus d'argent. Vous allez générer le même bénéfice, le chiffre d'affaires il sera moins important. D'accord? Donc voilà, les éléments d'un devis pour une installation de pompage photovoltaïque. Il y a d'autres devis qui confirment pour le pompage qui se confirme la pompe, la canalisation, le câble de raccordement de la pompe avec le variateur. D'accord? Euh, donc, ça dépend de l'installation. Il se peut que le client vous demande des équipements ou des trucs, normalement, mais quand je fais les devis de pompage. Donc, le module qu'on a on indique la durée de garantie. Ce n'est pas nous qui assurons la garantie, c'est le constructeur, chez l'installateur. On indique les valeurs qui sont offertes par le constructeur. Le variateur, normalement, on a une garantie d'une année. La majorité des marques, ce n'est pas nous qui l'assure, bien sûr, c'est le constructeur aussi qui l'assure. Le coffret de commande et protection, qu'est-ce qu'il intègre? Les variateurs, les dispositifs de sécurité, plus les Là, disjoncteurs. si on est en train de parler de ce devis, le variateur, le prix de lui, il est séparé. Donc, l'article, la désignation, coffret de commande et protection, quels sont les équipements que vous devez prendre en considération, le prix d'Elham pour fixer sa valeur. Les parafoudres, les disjoncteurs. Les parafoudres, les disjoncteurs, les fusibles, les porte-fusibles. Quoi d'autre? Câbles, les câbles. Là, les câbles qui doivent une autre catégorie, les câblages et accessoires. Ouais. Les Le ventilateurs. coffret, ventilateur d'ILO, le commutateur on-off, les voyants, d'accord? Avec le petit câblage liquide à l'intérieur du coffret. شنو آخر؟ La support du coffret. Le support du coffret. Oui. Normalement, on fait les installations de pompage. Soit le coffret, on le fixe sur la structure en acier galvanisé qui supporte les panneaux.
Soit il y a un local qui a été bâti par le client, là où le coffret va être mis à l'intérieur. Donc, et même si vous prévoyez un support pour le coffret, oui, en acier galvanisé, il faut l'ajouter ici. D'accord? Structure de pose, donc ça dépend. Vous allez estimer le matériel que vous allez acheter pour réaliser la structure tout entière, pour 26 panneaux par exemple. Bien sûr, il faut prendre en considération les rails, les pièces de jumelage, les boulons, les vis, les rondelles, les écrous, tout, tout. Même le consommable, les mèches pour percer ou les disques pour couper avec la meule. Donc, il y a beaucoup de trucs qui entrent dans la partie structure de poste. Si vous allez utiliser du fer et de la soudure, probablement vous aurez besoin de peinture anti-houille. Donc, les baguettes de la soudure aussi, c'est du consommable. Donc, il y a beaucoup de trucs à prendre en considération si vous voulez marger dans votre devis. La partie câblage et accessoires, شنو كيكون فيها؟ Les câbles AC, les câbles DC. Les câbles AC, les câbles DC, oui, le câble solaire pour la partie DC et le câble électrique pour la partie AC. Les raccordements de panneaux plus le raccordement de la pompe. Oui, le raccordement de panneaux, plus le raccordement de la pompe et les accessoires. Les connecteurs. Oui, les connecteurs MC4. Les connecteurs MC4, donc les embouts. Les embouts, on met donc les pièces en métal qu'on met au bout du fil avant de l'insérer dans une partie qui sera vissée. Maintenant, dans le disjoncteur DC, lorsqu'on veut insérer le fil, ما كنخليوش هكا كنديروا له في الراس ديالو واحد الكونيكتور métallique, une partie en plastique, فيهم les couleurs. Vous utilisez un pince à sertir et vous les insérez au bout du câble pour protéger contre les courts-circuits ou qu'un câble touche à un autre. C'est pour le bon câblage des différentes parties de l'installation. Le raccordement avec le variateur. Donc, même pour la pompe, donc il y a des accessoires à utiliser le raccordement le câble un câble original, il faut le brancher avec un câble électrique immergé. Donc il y a une pièce une gaine qu'on achète pour l'isolation pour que l'eau s'infiltre pas dans la connexion, qui connaît des cosses, d'accord, de la colle aussi. Donc la partie étiquetage, donc il faut étiqueter les différentes parties de votre coffret de protection pour que l'utilisateur sache à quoi correspond quel élément de votre coffret. Il faut utiliser des couleurs, comme ça si un autre installateur vient après vous, il aura la possibilité de détecter quelles sont les entrées, quelles sont les sorties, quels sont les plus, quels sont les moins. Il faut faciliter la tâche pour une personne qui va faire l'entretien. Bien sûr, le transport, il faut prendre en considération quels sont les moyens que vous allez utiliser pour transporter le matériel. Ça va vous coûter combien? Et bien sûr, pour les frais de l'installation, je vous ai dit que ça dépend ça dépend du nombre de personnes qui vont travailler et le nombre de jours, surtout. Donc voilà, هادو كانوا les éléments essentiels ديال un devis et comment établir un devis pour un client. Donc maintenant, je vous laisse du temps pour poser des questions concernant tout ce que nous avons vu, faire de l'installation, faire de la partie de la formation sur le pompage solaire. Si vous avez des questions techniques concernant le dimensionnement, on a le choix du matériel, je ne sais pas quoi, des parties qui n'ont pas été bien clarifiées, vous pouvez poser vos questions. Monsieur, la question. Oui.
comment se fait le nettoyage des panneaux? Normalement, même si vous laissez les panneaux, ça dépend le lieu de l'installation. Il est qu'un, l'image que vous êtes en train de voir, il est qu'un les panneaux posés sur un toit bien éloigné du sol. Donc, il y aura peu de poussière qui va se déposer sur les panneaux. Si vous laissez les panneaux pour un nettoyage naturel, et lorsque ils seront auto-nettoyés par la pluie, les précipitations ou le vent, alors ça ne gêne pas vraiment la production, la lèche. Mais si vous vous rappelez, on avait multiplié par un coefficient de perte qui inclut les pertes causées par la poussière. Vous vous souvenez, le 1,4. D'accord? Mais si l'installation est posée sur du sol directement ou proche du sol, là, elle va rassembler beaucoup de saleté, beaucoup de poussière. Dans ce cas, il faut prévoir au moins une fois par semaine du nettoyage avec de l'eau, tout simplement. Pas de produits chimiques, ni frotter les panneaux avec des trucs qui peuvent les rayer, tout simplement de l'eau, un tuyau, une canalisation d'eau, et vous allez les asperger d'eau jusqu'à éliminer les saletés qui se sont rassemblées sur le panneau. Donc, je vais donner du temps, Inch'Allah, pour parler des problèmes desquels souffre le domaine solaire actuellement au Maroc. On va quand même réserver une petite partie l'intervention de Siboujma. Je l'avais invité tout à l'heure pour nous rejoindre. Donc, j'espère que j'ai répondu à la question d'elle, qu'il y a les panneaux محطوطين على الأرض كيجمعوا الغبرة والوسخ ديال النيطواياج بالماء تويو ولا قادوس ديال الماء اللي طالع من البير جر منه شي تيو ونيطواي به لي بانو اون فوا بار. هادشي كتقولوا للكليان هو اللي ريسبونسابل ديال النيطواياج. وإلا كانوا بيان الوانيي وبوزي سيغ ان طو ما تخافش عليهم، راه الا طاحت الشتا غير مره هذاك لوطو نيطواياج راه كافي. ديجا هما كيكونوا انكليني، دونك ملي كطيح الشتا راه هذاك الوسخ كامل اللي كيكون عليهم كينزل. Merci, monsieur. مرحبا. Monsieur, moi, ma question, c'est de savoir pourquoi on prend juste la partie horizontale là, pour dire que là où vous dites 1 mètre pour 10 là, on prend juste la partie horizontale pour l'intégrer dans les dimensionnements au niveau des calculs de la HMT. J'ai pas bien compris la question et j'ai pas entendu la totalité de la question. Je dis, la partie où on calcule la HMT, quand on calcule HG, non? H géométrique. La hauteur géométrique. Ouais, on fait plus les 10%, non? Oui, les 10% les 10% de la hauteur géométrique plus le niveau dynamique, 10% des deux. Ah, ça c'est 10, là où on fait les 10% là, 10% divisé par la partie horizontale là, c'est là-bas, je n'ai pas compris. Si vous avez un plan qui est incliné, si vous avez une pente, c'est la question. Si vous avez par exemple une pente et que vous voulez calculer la chaîne dans ce cas, vous avez une composante horizontale et une composante verticale. Oui. La composante verticale, elle s'ajoute à la chaîne telle qu'il est. Si elle est par exemple égale à 20 mètres, donc il faut ajouter 20 mètres à la hauteur géométrique. Et si il y a une composante horizontale, il faut la diviser par 10. Chaque 10 mètres vous ajoute 1 mètre dans la hauteur géométrique. Vous avez compris, si vous avez par exemple ici 200 mètres, ça veut dire qu'il faut rajouter 20 mètres à votre hauteur géométrique. Oui,
les Et les deux composantes, ils se calculent en sinus et cosinus. C'est la pente fois le cosinus fois le sinus pour cette distance et c'est la pente fois ça c'est le sinus, ça c'est le cosinus. D'accord? La pente fois le cosinus de cet angle. D'accord? Vous allez l'imaginer comme un triangle à angle droit. D'autres questions? Bon, si vous n'avez pas de questions, je donne la parole à Sibou Jma et je lui pose la question, puisque lui, il a plus d'expérience que nous dans le domaine du solaire. Donc, c'est un installateur et un connaisseur du domaine qui travaille dans le domaine du solaire depuis, je crois, 2016, je crois. Je me rappelle, بديتي أبو جمعة في الصلاة. 2017. 2017, donc depuis 2017. C'est un doctorant aussi, il prépare son doctorat dans le domaine du solaire. Donc, il a assez de connaissances et de bagages techniques et scientifiques et aussi commercial. Donc, c'est un bon connaisseur du marché. Et on lui pose la question, نطرح عليه السؤال شنو هما المشاكل اللي كيعاني منهم دابا الدومين ديال السولار في المغرب، علاش هاد الدومين هذا مرون سورتو هاد لي دو ديرنيير زاني ولا مخربق بزاف ولا فيه بزاف د المشاكل، لي سوسيتي كيلقاو بزاف ديال العراقيل. دونك quels sont les problèmes principaux de quelle l'activité ديال la vente de solutions solaires. Donc elle souffre de beaucoup de problèmes. شنو هما هاد المشاكل بالنسبه لك؟ علاش كنخلط عربيه وفرنسي؟ حيت معنا واحد لو بارتيسيبون افريكان نو بارل كو لو فرونسي، مي ماشي مشكل، انت غير زقم بالدارجه، انا من بعد غادي نترجم ليه. السلام عليكم. ميرسي مسي عمر، دكتور عمر، على الانفيتاسيون. ديزولي دخلت اون روطار، جيت في الاخر. دونك لا بريزونطاسيون سمعت فيها الاخر، داك لي بروبليماتيك هو ليسونسيال. حنا بدينا الديسكسيون بلي بروبليم. هضرنا شويه على pour les participants دوينا على comment établir un devis, comment choisir la marge de bénéfice، شنو هما الحوايج اللي خصك ترد لهم البال ملي كتكريا لا سوسيتي ديالك ديال اون طونك انستالاتور سولار، شنو الحوايج اللي خصك تعرف وهذا. دونك عطيناهم كيلكو كونساي الا كانوا غادي يدخلوا لهذا الدومين ديال السولار اون طونك انستالاتور، ولكن سورتو بغينا نوضحوا لهم شنو هما المشاكل والعراقيل اللي ولاو في المارشي ديال السولار دابا في المغرب. تخلطات القضيه ولا بزاف ديال الروينه، بغينا نوضحوا هادشي للناس لي بارتيسيبون وحتى لي كليون اللي كيفكروا انهم ينستاليو السولار وهذا، مناش خصهم يردوا البال. سي عمر، لا بليبار ديال الناس لي بارتيسيبون واش دي ستوديون ولا هما لا ماجوريتي دي ستوديون؟ وي مزيان. دونك سي بون. دونك هادشي هذه هي النقطه اللي فهمتي مهمه باش غنبدا لي بروبليم اللي كيوقعوا في الدومين ديال السولير. اول حاجه قبل ما نهضر على فهمتي لي بري وفهمتي لي بروبليم ديال لونغاجمون مع لي سوسيتي، اول حاجه فهمتي لي كومبيتون ما كاينينش باش نكونوا واضحين. وي لا بليبار ديال الناس اللي داخلين الدومين ديال السولير كتلقاهم فهمتي غيان افواغ مع الدومين. بحال ما كنقولش بان واحد فهمتي كان داير واحد الميتي في الاخر لقى راسو بان داك الميتي فهمتي مابقاش موكله وباغي يدوز واحد الاوتر ميتي، ماشي مشكل، ولكن ما يدخلش لواحد الدومين فهمتي غير فقط غير باش يدخل باش يدير فلوس. الخبره هي الاساس. وانا كنقول لي زيتيديون علاش سولت انا واش دي زيتيديون اللي كاينين في لا فورماسيون نتوما عندكم واحد لافونتاج. انا الحمد لله فهمتي عندكم لو سافوار فير في لا بارتي تيوري، دونك تيوريكمون كتكونوا مزيانين، ولكن راه فهمتي في لا بارتي براتيك راه فهمتي لا بليبار ديال فهمتي لي زونيفرسيتي ماروكان راه فهمتي كاتاستروف. ما كاين تي بي، لي تي بي ما كاينينش، ماتيريال انديسبونيبل فهمتي في لي لابون
دونك اون فوا كتاخذ الدبلوم ديالك تنزل لو مارشي كتلقى راسك بريسك نول. دونك اش خاصني ندير انايا كوم ايتيديون باش ندخل لواحد الدومين فهمتي، نكون انايا فهمتي باغمي لي ليدر. راه الا ما كنتيش غتدخل الدومين ديال السولير وتكون باغمي لي ليدر في الدومين قبل ما تدخل، ماشي بالضروره في السولير. كنهضر على السولير لانني خدام فيه مع السي عمر فهمتي، ولا بليبار ديال الناس. راه دابا ملي كتسمع فهمتي عمر القدميري في السولير راه عارف، راه واحد خينا واحد فهمتي راه كاين في سلا معروف، راه كان في الانسياس مشى لسلا. دونك فهمتي الا ما كنتيش غدير لو نون ديالك في لو مارشي قبل ما فهمتي جو بونس انك غتكون ليميتي. ثاني حاجه نتوما كوم دي ستوديون شتي ما حدك باقي فهمتي، انا كنقول لها فهمتي كاع اللي كيدوزو عندي لو ستاج ديال بي اف او كنقول لهم شتي ما حدك باقي فهمتي كتدفع سميتو السي في ديالك لي زونتربريز، عرف راسك بانك باقي ما وصلتيش ليكسبيرتيز. هذه فهمتي دخلوها لدماغكم مزيان فهمتي، وفكروا ما بزيدش من بعد باقي فهمتي كتدفع السي ديالك لي زونتربريز، دونك راه ماشي اكسبيرتيز. وامتى كتكون اكسبير هي اللحظه فاش كيوليو لي سوسيتي كيقلبوا عليك انت. وهنايا فهمتي هنايا ليكسبيريونس ديالك خاصك تستغل البيريود ديال الستاج لو ماكسيموم تستغل البيريود ديال الستاج باش كتاخذ واحد ليكسبيريونس اللي كتخليك ان لو نون ديالك فهمتي يتعرف في المارشي. كوم سا ما غاديش تحتاج اصلا انت داك السي في ديالك تدفعو، كيولي لي زونتربريز كيقلبوا على لي زيكسبير. راه دابا لي سوسيتي اللي في السولير في الدومين ديال زينيرجي رونوفلابل راه فهمتي يدخلوا لي زانونس فهمتي. انا لاباج ديالي شاك جور كنلوح دي زانونس فهمتي تقريبا واحد 3 انونس الناس كيقلبوا على لي زيكسبير في السولير، سواء في البارتي مانتونونس، بارتي انستالاسيون، البارتي ديال لي زيتود، كونسيبسيون. دونك الا كنهضروا على المشاكل ديال الدومين ديال السولير، اول مشكل كاين هي لا كومبيتونس. ما كايناش ليكسبيريونس، ما كايناش. دونك واحد كياخذ الدبلوم ديالو كيتخرج كيبغي يتخلص ب 8000 درهم 10000 درهم فهمتي، فينالمون فهمتي ما كاينش حتى بروجي واحد ما كيقدر ما كنقول حنايا بروجي واحد ما كيعرفش يجيري. دونك اول حاجه قبل ما فهمتي ما نكريتيكيو في الدومين ديال السولير خاصكم نتوما تكونوا بارمي فهمتي لي زيكسبير في الدومين ديال السولير، تعرفوا ديروا ليتود، تعرفوا ديروا لو شوا ديال الماتيريال، تعرفوا فهمتي تديروا لا كومباريزون اونتر لي فهمتي الماتيريال. هاد الماتيريال ديال فهمتي ديال لوروب مع ديال الشينوا مع ديال فهمتي مع شي قاره ما عرفت كاع فين جايبينو. كاين بروبليماتيك فهمتي بروبليماتيك او نيفو ديال لي تيكيت غادي فهمتي غادي نديطايا مزيان. ثاني بروبليم واللي غادي نركز عليه هو البروبليم ديال لامبورطاسيون. دابا فهمتي لي سوسيتي كان وقع مشكل في الدومين ديال السولير، اسبيرون بعدا واخا كورونا فهمتي كنقولوا بانه راه داز بروبليم او نيفو ديال ايكونوميك ديال الناس بزاف تضرروا، ولكن راه فهمتي راه رجعات لورغانيزاسيون ديال الدومين سورتو الدومين ديال السولير. راه كان اللي فاق تكون عنده واحد 10 مليون ولا 20 مليون كيمشي يطلع للصين يمشي يقلب على شي كراج تما وياخذ البانو ويتم مدخلها مارس. وماشي هذا هو البروبليم انه كيمشي لاقرب مكتبه كيدير التيكتاج ديال لي بانو كيلصق فيه لا مارك اللي هي فهمتي انترناسيونال معروفه بلا كاليتي ديالها، كيولي فهمتي الدومين ها لا كاليتي ديسپونيبل مي لا بليبار كيشريو موفيز كاليتي اللي هي مزوره فهمتي. كيقول لك لو كليون راه البانو انت فهمتي باغ اكزومبل كتهضر على تيسلا، كتهضر على جينكو، كتهضر على رايزر، كتهضر على هادو اللي فهمتي سوسيتي اللي هو او نيفو انترناسيونال معروفين بلا كاليتي ديالهم. ولكن ملي كيجي واحد كيدور في الدوره فهمتي يتقضى لي تيكيت ويسقى في بانو ديال 500 درهم، دونك كيولي فهمتي كيولي لو كليون فينال كيقول لك شوف لا ديفيرونس بين البانو ديالك ميم بانو. لو كليون فينال راه ما كيقولش لك هو راه كاين لا ديفيرونس اونتر لي بانو، وكيقول لك اونتر فهمتي كاين لا ديفيرونس في لو بري ماشي لا ديفيرونس في لا كاليتي. وهذا هو فهمتي هذا مشكل وقعنا فيه فهمتي من هي كتكون بادي في الدومين ما كتكونش عارف لان كتكون ليكسبيريونس. نهضروا عاوتاني على ليكسبيريونس فهمتي كتكون قليله. انا وقعت لي في ديزانستالاسيون كنت خديت دي بانو فوتوفولتايك اللي هما الحلقه الاهم في لو سيستيم سولير
ركبنا تقريبا عام ونص، فهمتي شي شعلات فيه العافيه، فهمتي الروندمون ديالو نقص. دونك تعرف ان فهمتي لا كاليتي الباشي راه لا موفيز كاليتي راه دايره في المارشي. دونك هادشي علاش فهمتي خاصكم اول حاجه كتبغي انت في الدومين دير كونسلطاسيون ديال اونتربريز اللي ديجا كونفيونس وعندها فهمتي ليكسبيرتيز في الدومين. سينو اسمح لي السي بوجمعة نطرح عليك واحد لا كيسيون، حيت قبيله كنا كندويو مع الناس مع لي بارتيسيبون، قلت لهم بان راه لا كونكورونس في الدومين ديال السولير قاصحه. علاش؟ لانه كتلقى دي انستالاتور كلونديستان اللي كما قلتي ما عندهمش لا كومبيتونس وما عندهمش يتلقاه ما عندوش حتى سوسيتي كاع، يعني خدام غير هكا لراسو، كيبروبوزيو دي دوفي اللي رخاص بزاف. كتجي انت كشركه اللي غادي تعطي لو كليون ان دوفي مقاد، غادي تعطيه لي غارونتي وغادي دير معاه ان كونطرا دو غارونتي، بروبابلمون غتاسوري ليه ان سيرفيس ابري فونت. الدوفي ديالك ما غاديش الا قارنا مع الدوفي ديال الاخر الانستالاتور كلونديستان غادي تلقى بانه فايتو بزاف. ولو كليون في المغرب من ضمن المشاكل اللي كاينين هو ان للاسف الاغلبيه ديال الزبناء كياخذوا الثمن هو المعيار الاولاني باش يختار ما بين جوج ديال لي بروبوزيسيون ولا جوج ديال لي سوليوشن اللي طرحوا عليه. كيفاش باش كتفسرها؟ كيفاش دابا هذا عاطي دوفي مثلا ديال اون انستالاسيون ب 20,000 درهم ولا 18,000 درهم ديال البومباج، وانت عاطي دوفي ديال 3 المليون ديال 30,000 درهم؟ كي جاي كي علاش؟ شنو التفسير ديال هذا الفرق الكبير في الثمن؟ انا نعطيك الفرق. دابا انت فهمتي انت دكتور سي عمر، فهمتي انت فهمتي بليسبري ديالك انت قاري فهمتي قاري الدومين ديال الالكترونيك والالكتريسيتي، كتعرف بان لا بروتيكسيون راهي اوبليغاتوار. وي سي ان بو عقل فهمتي عقلك ما يعطيكش انك دير اون انستالاسيون سون بروتيكسيون. دي سي والا سي واحد اخر راه غادي يجي يعطيها ان دوفي ما فيهش لا بروتيكسيون دي سي ما فيهش لا بروتيكسيون سي، فهمتي ولا دار لي شي بروتيكسيون كيدير لي فهمتي لي فهمتي لي ديجاكتور ولا لي فيزيبل كيديرهم سي او ليو يدير فهمتي لي فيزيبل ولا لي بارافودر ولا لي ديجاكتور دي سي. دونك هنا واحد 3000 ولا 4000 كيربحها هو غير في غير في لابارتي بروتيكسيون. باقي كاع ما درنا والو على بارتي بروتيكسيون، لان الكليون فينال ما عارفش، الكليون فينال ما عارف ولا لا دي سي ولا الاسي، هو كيعرف اون انستالاسيون سولير صغا انستالي صافي راه خدامه، ولكن ماشي على خدامه، راه خدامه عندك 25 ديال لا غارونتي، خصها تبقى خدامه او موان بعد واحد 15. هذه الاولى. ثاني حاجه كاين البروبليم في لي بانو. دابا ايماجين كنهضر على قبل من كورونا من كوفيد، كاين دي بانو فوتوفولتايك باغ اكزومبل، كتقول مثلا تيسلا، كتقول جينكو، كتقول فهمتي لي مارك اللي هما معروفين او نيفو انترناسيونال، كتلقى انت كتاخذهم ب 950 درهم 980 درهم، في حين ان واحد مشى لاشين دخل بانو ب 500 درهم. ماشي شغل هو في لا كاليتي ديال الالومنيوم، لا كاليتي ديال الزاج ديالو، لا كاليتي ديال لي سيلول، او نيفو ديال المونتاج اللي فهمتي غير لي كونيكتور كيكونوا موفيز كونيكتور. الكابل كتلقى الكابل شي يفو كتجر الكابل تحيد من بلاصه البوات جونكسيون كتانستاليها كطيح البوات جونكسيون. دونك هنا او واحد 100 درهم ولا 150 درهم ربحها هو في البانو، فاش في لا كاليتي ديالو، لا كاليتي ديال البانو ناقصه. دونك انت الا كنت غتعطي واحد 20 بانو، الا ضربتيه فوا تقريبا واحد 100 درهم، شنو هي عرفتي شحال هذه 20 بانو فوا 100 درهم؟ دونك 2000 درهم. 2000 درهم عاوتاني تحيدات من لي بانو. دونك ملي كتجي تشوف السيبور عاوتاني، السيبور انت كدير السيبور افيك دي فهمتي دي اكسيسوار اللي هما ترو شير، فهمتي باش يكون داكشي بلي نورم ديالو. واحد اخر غادي يمشي يتقدى الكورنير، غادي يقطعوه فهمتي، غادي يسبغوا، غادي يمشي انستالي. دونك هنا كيربح هو واحد 3000 درهم. دونك الا مشيت تشوف واحد 20000 واحد 15000 درهم ديال لا ديفيرونس اونتر اليانتا وواحد لانستالاتور اخر، في الاخر يقول لك راه لو دوفي ديالك انت فهمتي لي ترو شير. ماشي ترو شير، نو، لا كاليتي ديال لانستالاسيون، لا كاليتي ديال لانستالاسيون ديالك انت ماشي هي لا كاليتي ديال لانستالاسيون ديال واحد اخر. كاينين ديك اليوم اللي هما فهمتي عندهم لا كونسيونس، راه عارفين بانه راه كاين لا ديفيرونس بين واحد كيخدم بلي نورم وبين واحد ما كيخدمش. مي لا بليبار سورتو الفلاحه ما كيفهمش، لان كتعرفوا ان لا بليبار ديال الفلاحه مساكن ما قاريينش.
دونك هو كيعرف فهمتي غير لانستالاسيون فهمتي يطلع الماء وصافي، ما كيفكرش هو في لا بروتيكسيون، ما كيفكرش هو في لا كاليتي ديال لي بان بانه راه عاطي فلوسو راه عنده 25 كون ديال لا وحتى اللي عارف كاع راه كيدوخوه، يعني راه هما عاوتاني عندهم لي تكنيك باش كيقنعوا الواحد بان راه حتى هو غادي يدير ليه لا بروتيكسيون، غيخدم ليه بالبانو ديال المانيا وغادي يدير ليه الفارياتور ما عرف ديال شمن بلاد. راه عندهم حتى هما لي تكنيك باش كيدوخوا الواحد، لان الا بغيتي ما دارش بيك في الدومين السولار، وراه خصك ماشي تكون ما يمكنش تكون فلاح، خصك تكون خدمتي في الدومين السولار نيت واحد العامين ولا 3 سنين، عاد تعلم كاع لي تكنيك ولا زاستوس باش ما دارش بيك. ولكن لا بالنسبه للفلاح ولا بالنسبه لميم ان كليون اللي في ساكن في المدينه وبغا يدير انستالاسيون اون غريد، ولا واحد اخر اللي عنده فيلا على البحر وبغا يدير انستالاسيون اوف غريد، سي ديفيسيل دو ديتيكتي فين هو بعدا لو بون انستالاتور وشنا هو لو بون ماتيريال وشنا هو لو ماتيريال دو كاليتي. دونك دابا بالنسبه ليك نتايا الا دوينا على الكليون، راه الكليون كان بالنسبه لي انا كان قاري ولا ما قاريش كيف شنو هما الحوايج اللي يقدر يقول بان هاد الشركه، حنا دابا ماشي الهدف ديالنا لا نديروا الاشهار لا لراسنا ولا لتا واحد، بغينا الكليون سورتو يوعى كيفاش يختار السيد اللي غيتعامل معه، واخا ما يقولش عنده كاع حتى شركه، راه كاين اللي ما عندوش سوسيتي وكيخدم ومعقول وكيخدم بماتيريال مزيان، وكاين اللي عنده سوسيتي ومعروفه ومشهوره وشفار. دونك القضيه ديال السوسيتي عاوتاني راه شويه ريلاتيف. دونك الكليان كيفاش يقدر يحمي راسو من النصب، يا اما النصب يعني في الماتيريال او لا حتى في الكاليتي ديال الانستالاسيون المام، شنو الحوايج اللي خصو يرد لهم البال؟ انا بعدا كان فهمتي انا كنعتقد بان دابا الحمد لله راه فهمتي لا بليبار ديال فهمتي ديال الناس في المغرب كلهم عندهم فهمتي عندهم مواقع التواصل الاجتماعي، وكتلقى لي سوسيتي اللي هما كيخدموا راه كتلقى فهمتي لي باج فيسبوك ديالهم لينكدين فهمتي لاكسي لي سيت ديالهم معروفين. دونك اون فوا كتدخل لي باج ديال لي سوسيتي كتبان لك فهمتي لا ناتور ديال الخدمه ديالهم، كتبان لك لان شاك سوسيتي كدير اون انستالاسيون فهمتي كدير بيت رابور، ها كيفاش فهمتي كيفاش درت لانستالاسيون، ها السيبور اللي درت، ها لي بانو اللي استعملت، ها فهمتي لي فارياتور ولا لي زوندولور اللي استعملت، لي زارموار كيفاش مكابلين، كيبان لك عاوتاني واحد لانستالاسيون اخرى في واحد لاباج اخرى كيبان لك كيفاش دار. دونك هذا المعيار الاول. ثاني حاجه كاين دي زانستالاسيون اللي ديجا فهمتي داروا الى بوسيبل ان لو كليون يمشي لواحد فهمتي اون انستالاسيون يدير اون بيتيت فيزيت لشي انستالاسيون اللي ديجا انت درتيها، هنا كيعرف كيسول السيد كيبان ليه كيقول لي هذا السيد راه معقول ولا ماشي معقول، داكشي اللي دار معاه في الدوفي واش لقاه في الانستالاسيون ولا نو، هذيك لا كاليتي ديال الانستالاسيون واش ديجا خدامه، كتلقى انت واحد 5 انت ديال الانستالاسيون في الاخر كتكون خدامه، الروندمون باقي كيعطيك تقريبا واحد 80 10%. دونك انا كتعرف بان لو شوا ديال الماتيريال راه خدام، لو سافوار فير فهمتي السيرفيس ابري فونت. حنا ما كنقولش بان لي زانستالاسيون اللي كدير كلهم ما كيوقعش فيهم بروبليم، اي انستالاسيون لا بان شي حاجه عاديه، ما يمكنش شي انستالاسيون غادي قليل فين غتخرج لك انستالاسيون بارفيت ما فيهاش لي بان كاع، مازال في البومباج وفي الانجيكسيون لي بان قلال، ولكن سورتو في الاوف غريد ولي بريد كيكونوا مره دي بان دي انترفونسيون اللي كيداروا مره. وعلى هادشي كنقولوا بان لا سوسيتي اللي كتبروبوزي ان دوفي في لي نورم مقاد راه كتاخذ بعين الاعتبار بان هذه غتبقى على اتصال بداك الكليون، ولا تطرح له شي مشكل ولا شي حاجه راه غادي ديبلاصاو عنده غيحلوا له المشكل، كساسوا في لا دوري اللي باقي عنده فيها الماتيريال في لا غارونتي ولا ميم في لا بيريود اللي يخرج من الغارونتي. ولكن واحد اللي باع لك الماتيريال بثمنه ورابح معك فيه 20 درهم، ما تخيلش بان هذاك ملي غتعيط له مورا ما يوقع مشكل غادي يجي عندك. سي فري. دونك فهمتي دونك لو كليون خصو بان راه الماتيريال راه فهمتي سامبل ان يوقع فيه بروبليم، لانك ماشي انت اللي كدير فهمتي لا برودكسيون. هذه الاولى. ثاني حاجه معروف الالكترونيك راه كل هي راه فهمتي واخا تكون لا كاليتي ديال البرودوي فهمتي معروفه فهمتي بارفوا كيكون فيها بروبليم او نيفو ديال فهمتي ديال لي كارت الكترونيك ولا او نيفو فهمتي يقدر يكون بروبليم فهمتي اكسترن، كيوقع بروبليم اكسترن وكيأثر على الماتيريال. دونك فهمتي هذيك شي حاجه عاديه. واش كاين واش سيرفيس ابري فونت عند لا سوسيتي اللي ديسپونيبل ولا لا. دونك هنا فهمتي
انا خاصنا فهمتي يكون عندنا واحد فهمتي سيرفيس ابري فونت اللي هو فهمتي يكون مزيان باش كومسا كتكسب لو كليون. ثالث حاجه اللي نقدر فهمتي يعني نبهكم ليها هي اللي بغى يدير لامبورطاسيون او اللي بغى يدير لو شوا ديال الماتيريال ياخذها من المغرب. اتونسيون للتزوير، راه قلنا لي تيكيت كيزوروهم. ثاني حاجه لي سيرتيفيكا، راه كنت في لا فورماسيون اللي كانت ديجا دارها السي عمر، راه كنت شارك ليها. راه بارفو كتلقاو لي سيرتيفيكا مزورين نتوما فهمتي. راه الا شار لكم السي عمر لي سيرتيفيكا ديال لي بانو، كاين سيرتيفيكا اوروبيان، كاين داك تشوف ديال المانيا فهمتي. بزاف ديال لي سيرتيفيكا ديال لي بانو كيعطيوهم فهمتي لي لابو اللي هو معروفين او نيفو انترناسيونال. بي الشينوا معروفين بسميتو ما كنعمموش بطبيعه الحال، ولكن فهمتي واحد العادات ديال السوسيتي في الشينوا راه ما عندهمش فهمتي، عندهمش الاخلاق ديال البيزنس. راه البيزنس انت كتمشي عندهم تقول لهم فهمتي جيب واحد البانو فوتوفولتايك بهاد لي نورم بهاد لو بري اللي خاصني نبيع في المغرب، كيصاوبوا لك لو برودوي بهذاك لي نورم اللي انت درتي معاهم، ماشي شغل ينقصوا لك في لاكاليتي. المهم خاصهم يبيعوا لك. وهذا فهمتي هذا الشيء هو اللي دار واحد المشكل في المارشي، ان لاكاليتي فهمتي نزلات في لي بانو فوتوفولتايك. راه فهمتي بارفوا سيرتيفيكا اوروبيان سي او كتلقاوها في لي بانو فوتوفولتايك. الا كان السي عمر عنده شي فوتو راه كان بارطاجها في لاباج ديالو، كتلقاو سيرتيفيكا اوروبيان سي او، يعني سي فهمتي يعني بلاصقه مع الاو، سيرتيفيكا اوروبيان. لي شينوا كتلقاهم فهمتي كاتبين في لي بانو فوتوفولتايك ديالهم حتى هما سي او. انت فهمتي كوم ديبيطون في الدومين كتقول ما كاينش فرق بيناتهم، كاين واحد لي سباس فرق بيناتهم. سي غيان فهمتي جو بونس واقيلا غير فهمتي او نيفو ديال الفخاب ديال السي او دار لهم لي سباس ولا تحيد. مي نو لي شينوا فهمتي ما عندهمش هما هاد القضيه ديال حق لا راه نسيت هذيك سي او افيك اسباس كتعني تشاينا اكسبورت. تخيل انت ملي كتمشي ترفع عليهم دعوه كيقول لك شوف حنا راه السي او راه تشاينا اكسبورت ماشي سيرتيفيك اوروبيان. دونك هنا كتعرف بان راه كاين التحايل او نيفو ديال لي سيرتيفيكا. كاين ثاني حاجه في سميتو في لي نو باغ اكزومبل كتلقى نعطيكم غير اكزومبل في المارشي. كاين دابا الفارياتور انفيت اي ان في تي، هذا فهمتي معروف في اون مارك اللي معروفه في المارشي فهمتي تقريبا في من اقدم لي فارياتور بالميتسوبيشي اللي تانستالو في المغرب، لي فارياتور سولير. مؤخرا فهمتي شي واحد طلع لاشين فهمتي دار فهمتي زور لو نو ولا مدخلو بانفيت اي ان في اي تي او. دونك فهمتي جاي مطبوعه انفيت باش يبيعها فهمتي لي زانستالاتور ولا لي كليون فينال على اساس انها انفيت، لان الانفيت دايره لو نو ديالها في المارشي. دونك هنا كتعرف واحد فهمتي واحد التصوير. مالوغوزمون ما كاينش واحد المراقبه او نيفو ديال لا دوان. نورمالمون في لا دوان خاصهم يكون هادشي مراقب سواء في لي بانو فوتوفولتايك سواء في لي فارياتور. لي فهمتي لي زامبورطاتور تا هما فهمتي مالوغوزمون فهمتي ما كيحترموش هاد ما كنعممش بيان سور. انا كنهضر على اللي فهمتي اللي كيهمو غير الربح، ما كيهموش لا كاليتي، ما كيهموش ليماج ديال الدومين. كنهضر على اللي كيمشي فهمتي يشد الطياره يمشي لاشين يدير لا كوموند ويتسنى يجي يبدا يبيع فيها. دونك هادي فهمتي هادو مالوغوزمون ما كيحترموش ديك المعايير ديال الجوده. انت باغي تدخل واحد لا مارك ديالك دخل واحد لا مارك ديالك ومشي ما ديرش التحايل. سميها انت لا مارك ديالك بلو نو ديال لونتربريز ديالك وبيعها في المارشي. الا كانت بون كاليتي ديك صافي دير لو نو ديالها في المارشي كما كيديروا واحد لا بليبار ديال لي زانستالاتور ولا ديال فهمتي ديال لي زامبورطاتور كي امبورتي اون مارك كيديرها بلو نون ديالو فهمتي كيخدم عليها وكدير لو نون ديالها. دونك هادي فهمتي هادي بارمي لي فهمتي لي بروبليم اللي كيوقعوا في المارشي. اسبيرون انكم نتوما كوم فهمتي كوم دي ستوديون يلاه بادين في الدومين انكم تخدموا بلي نورم وتحاولوا انكم ديروا لو نون ديالكم في المارشي فهمتي بشي حاجه اللي هي بوزيتيف ماشي نيجاتيف باش تعاونوا الدومين يطلع النيفو ديالو. وكونوا على يقين. راه قلت لكم الا بازتي على ليكسبيرتيز وخدمتي مزيان على فهمتي على لو نون ديالك انه يدور في المارشي كوم اكسبير،
راه فهمتي راه الخدمه سواء غدير البروج ديالك سواء كتخدم مع دي زونتربريز غتلقى فهمتي فاسيل لانتيغراسيون في لو مارشي. مي فوالا. الا انت وهذا اون بارلون ديال يعني ندخل لو موند ديال لي زونتربريز. معنا واحد لو كا تيبيك، واحد تكنيكو كوميرسيال من عند هيليون تانيت، ايوب ديوان. دونك ايوب ديوان دخل هيليون في لا فان ديال 2019، كان داير غير ان موا دو ستاج. Et il a été intégré dans la société en tant que technico-commercial. في la période هو كان diplômé d'une licence en physique fondamentale de la faculté des sciences de Rabat. وابري بدا كيدير الماستر ديالو نيت في لا ميم فاكولتي. ولكن بغينا نسولو ايوب على هذا الباساج من لو موند اولا من لو ستاتيو ايتوديون اللي عاد مخرج من الكليه بهذاك لو سافوار فير اللي عطاتو الكليه، واللي كنا حتى حنا راه تخرجنا منها وعارفين شنو كاين، ولكن بغينا الناس اللي باقيين كيقراو واللي باقيين كيدوزوا لا فورماسيون ديالهم تكون عندهم واحد الفكره واضحه على هذاك لو سافوار فير اللي كتاخذ في الجامعه او في مدرسه المهندسين او في معهد ديال التكوين، اشنو علاقته بالدومين ديال الخدمه، واش كيعاونك افيكتيفمون، واش كاين شي حوايج اخرين خصك تعاون بهم راسك قبل ما تونجاجا في ان بوست ديال التكنيكو كوميرسيال ولا ديال تكنيك ولا ديال كوميرسيال بور في اون سوسيتي ديال السولير ولا ديال اوتر دومين. نبغيو ايوب يعاود لنا شويه على ليكسبيريونس ديالو، لو باساج ديالو من ما بين هاد لي دو موند. سي عمر غير واحد الاضافه بسيطه ونعطي الكلمه للسي ايوب. هاد فهاد لابارتي هادي ديال لي زيتيديون فهمتي، انا عندي تقريبا واحد 5 ديال لي ستاجير في البي اف او. عرفتي راه جبتهم والبارح فهمتي راه صافي عييت ما نصبر مي والله لا كاتاستروف والله الا فريمون ما عرفتش واش انت كنتعاني هذا البروبليم هذا. انا ملي كيجي عندي واحد لو ستاجير فهمتي كنحاول انا نفورمي باش ينزل للدومين يخدم ياك. هذا هو فهمتي هذا الاسبري اللي كنفهم انا. هو انا متفق معك. هذيك القضيه ديال انه لي فورماسيون مالوروزمون في المغرب يا في الجامعه، يعني هي في لا فاكولتي او في لي زيكول دانجينيور او لا في لي انستيتوت، كيكون فيها واحد الساتوراسيون بالتيوريك و تري بو دو براتيك، وحتى ديك لا براتيك اللي كدار كتكون تري زيلواني ديال شنو كاين في الواقع، شنو كاين في الريال، شنو كاين في لو موند بروفيسيونيل، تري زيلواني و ما بنياش على دي زيتود على المارشي شنو فيه ريالمون. راه هادشي راه كنشوفوه حتى في لي مارشي بوبليك، لي زابيل دوفر اللي كدير الدوله باش تكتب ان مارشي ان سي بي اس ديال ان مارشي بوبليك ديال اون انستالاسيون سولير، راه دوك لي كونديسيون ديك لي كلوز وداك الشيء اللي كدير ديك الديسكريبسيون بعض المرات كتلقى دي ديسكريبسيون دي سي بي اس لا علاقه مع الواقع، ما عندهم حتى علاقه مع الواقع، ايرياليزابل. علاش؟ لان داك السيد اللي ريديجا داك الشيء راه قاري عليه ربما غير في جوجل ولا قاري غير التيوري ديالو، ما عارفش ريالمون شنو كاين في المارشي. سي فري لا ماجوريتي ديال لي لوريا ديال لي انستيتوت ديالنا ناقصين بزاف في لا براتيك، ولكن سي لو رول. انا كنشوف بان سي لو رول ديال لي زونتربريز على حساب لا كاباسيتي داكوي ديالهم، انهم منين كيجيو عندهم دي ستاجير، وانا كنقولها ديما بهاد لا فاصون هذه، ما يعطيهمش يصاوبوا اتاي ويتسخروا وداك الشيء ما صالحش. يجي عندك ان ستاجير يعطيه يخدم سورتو علموا الحرفه، علموا لا بارتي براتيك، عطيه لوتيجاج، صيفطوا لي انستالاسيون، يتعلم التكنيك داكشي اللي ما تعلموش في لافاك هو اللي غادي هو نورمالمون اللي خصك تعلموا ليه انت. اما باش تجيبو تجلسوا قدام بيسي وتعطيه ان لوجيسيال دو سيمولاسيون وتقول ليه دير لي ان رابور ولا شي حاجه بحال هكا، انا بالنسبه لي ما كتفيدوش، ما غيتعلم من عندك حتى حاجه. خصو يتعلم من عندك سورتو لا براتيك الحرفه، وخصو يتعلم منك شويه ديال الكوميرسيال، كيفاش يصاوب دوفي، كيفاش يدوي مع كليان، كيفاش دونك هادشي هو اللي مهم. اما باش غادي تبقى معاه في لي زيكواسيون ولي كورب وداك التخربيق، هذاك الشيء راه هو ديجا ساتوري منه فاش كان كيقرا.
ماشي الدور ديالك انك تكمل معاه في لا ميم شوز. دونك الا كان ايوب كيسمعنا جو باس لا بارول سي ايوب ديوان، ما عرف كاع واش باقي معنا ولا خرج. ها هو il est en train de se connecter. سي ايوب واش كتسمعنا؟ سي ايوب واش كتسمعنا؟ دابا حنا كنسمعوك شويه. تسمعوني؟ دابا كنسمعوك ولكن راه حداك الصداع. هذا هو الصداع. المهم انا غنحاول ندوي. دابا كنسمعوك صافي، غير دوي كنسمعوك ماشي مشكل الصداع. سمعتي دابا السؤال ولا ما سمعتيش؟ سمعتي السؤال ولا ما سمعتيش؟ سمعت بعض الاسئله ولكن غندمجهم بعض ثم غنجاوب جواب واحد. قلتي الباساج ما بين لي تيدي وانت من الستاجير ولا؟ دونك حنا في المغرب بعدايا والعقليه المغربيه شنو عندنا بنادم ملي تيكون طالب ما تيحاولش يدير شي ستاجات باش يفورمي راسو، تيحاول يدير ستاجات غير باش ياخذ واحد السيرتيفيكا وصافي. دونك هذه عندنا غالبا تقول بنادم واش كتستاجي تيقول لك وتيقول لك تمشي غير مره في السيمانه، ولا تيقول لك تنمشي وترجع، وتيقول لك بحال هكا. بعدا هذه عندنا بروبليم عندنا في العقليه. ما كيمشيش بنادم باش يستاجي وباش يتعلم باش ياخذ واحد الفكره اون جينيرال على داك الشيء اللي كيدير. المهم بنادم حنا عندنا في لافاك، الا غندوي على لافاك دونك انا قريت في لافاك. دونك لافاك ما عندناش البراتيك مزيان، عندها التيوري مزيان ولكن البراتيك ما عندهاش نهائيا. داك اللي تيب اللي كنديرو بحال ما كاينش نهائيا. دونك بنادم ضروري خص يدير شي ستاج على داك الشيء اللي تيقرا. دونك بنادم كيقرا الميكانيك ولا لينيرجي رونوفلابل ولا اي حاجه تيقرا خص يدير واحد ستاج اللي عليه ويكون ستاج براتيك بزاف، ماشي غير داكشي ديال الوراق والبيرو، باش يفري يفهم شنو هو داك الدومين. حيت خصوصا حنايا الناس ديال الفيزيك تنقراو التيوريك بزاف وبنادم ما كيستاجيش نهائيا، خصوصا الناس ديال لافاك. انا كندوي على الناس ديال لافاك. المهم بنادم من صافي سال ليسونس ديالو كيمشي يتقاد على ستاجات ولا ابقي الماستر كيمشي يدير ستاجات. هنايا من كيدخل للستاجات بنادم ما عندوش واحد التفكير. شنو هو؟ ما عندوش واحد التفكير هذاك الستاج يحولوا للخدمه. هذا ما عندناش نهائيا. بنادم كيدخل للستاجي في واحد الشركه علاش؟ باش ياخذ سيرتيفيكا صافي ويمشي يخرج يمشي بحاله ويقلب على خدمه اخرى. ما عندوش واحد الفكره بان منين يدخل يدير ستاج في واحد الشهر ولا شهرين ولا 6 شهور ولا عام ما كاينش مشكل يدخل. ما عندوش فكره بان هذاك الستاج يحولوا للخدمه. هذه ولكن واحد السؤال هو واش القرايه او لو ديبلوم اللي كتعطيك الجامعه واش الا خديتيه ومشيتي دخلتي ان بوست ديال الخدمه نيشان غادي يعطيوك لو بوست وغادي يعطيوك لي ميسيون وتمشي تخدم، واش انت كتشوف بان ليتوديون ملي كيتخرج كيكون واجد باش يأدي هاد لا ميسيون هادي؟ بالنسبه للدراري لافاك ما تيكونوش واجدين 100% و50% ما تيكونوش واجدين. علاش؟ حيت انا شخصيا منين تنبغي بنادم سمايا منين يبغي يخدم في شي بوست ولا شي حاجه خصو ضروري غيسولوا هذا السؤال هذا. الناس ديال تما غيسولوه شنو كتعرف دير، ولا البنادم اي اتيديون خصو يسول راسو شنو كيعرف يدير. مشى لشي بوست اشنو غنعرف ندير باش غنفيد ديك الشركه. اما داك التيوريك بزاف اللي كيقراو ولا اللي تنقراو في لافاك منين تدخل الشركه باش تخدم حاجه كتلقى شي 60% ولا 80% ما فايدك والو. منين كتدخل للستاج باش تخدم باش تستاجي ولا باش تخدم كتلقى واحد القرايه اخرى عاوتاني خصك تدخل تخدم وتقرا على ديك القرايه اللي انت كتخدم عليها. من غير كاينين شي وحدين واغلبيه منين تيخدموا ما تيقراوش كاع نهائيا على ديك القرايه. صافي تيكون عندهم واحد الروتين يومي شنو هو يمشي يخدم
ويرجع يمشي يخدم ويرجع. ما كيديفلوبيش راسو يعني من في لو كوتي سافوار فير، ما كيديفلوبيش راسو، ما كيزيدش يتفورما. واخا سؤال اخر، اون اوتر كيسيون قريبه لهذا الشيء اللي كندويو عليه دابا نيت. الناس اللي مثلا تخرج خدا الدبلوم ديالو، واش يصلح ليه انه ديريكتومون يمشي يدير شركه ديالو، اونتربريز ديالو، ويدير ان بروجي ديالو يخدم عليه؟ واش بوسيبل هذه القضيه؟ واش تصدق؟ هاد القضيه انا زعما تنظن ما غتصدقش نهائيا. علاش؟ حيت بنادم الا بغى يدير الشركه ديالو، خصوصا الا كان هو باغي يدير شركه، زعما ماشي شي واحد اخر اللي غيخدم معاه ولا شي حاجه، الا كان بغى يدير شركه تنقول على الاقل خصو 10 سنين ديال ليكسبيريونس، خصو يبقى يخدم على راسو اي كوتي. بحال مثلا دوينا على السولير، كان باغي يدير واحد الشركه ديال السولير، راه خصو يقرا على السولير، خصو يقرا بزاف على السولير، خصو يكون هو ناضي، يكون زعما زوين كوتي كوميرسيال، كوتي تكنيك، كوتي اي كوتي، عاوتاني كوتي اي، المهم اي حاجه خصو يكون ناضي فيها، باش داكشي اللي باش الناس اللي غيخدموا عنده يكون هو فاهم داكشي، يكون فاهم كلشي زعما. المهم الاغلبيه خصو يكون فاهم فيها. وتنظن انا تنقول بعد 10 سنين المينيموم بعدا باش بنادم يدير الشركه ديالو. علاش؟ باش البورسونتاج ديال ديك الشركه النجاح يكون كبير. حيت تنشوفوا دابا اغلبيه ديال الشركات راه تقريبا على ما سمعت اخر احصائيات اكثر من 90% الشركات كيتحلوا وكيتسدوا. علاش؟ حيت بنادم ما كيدرسهمش مزيان وما عارفش اصلا علاش كيدور ديك الشركه. كتلقى بنادم تيشوف السولير واقيلا فيه الفلوس ولا ما فيهش الفلوس، صافي غيدير الشركه ديال السولير. حيت علاش؟ حيت عاجبو الحال، ولا يشوف لي بانو محركين ولا شي حاجه بحال هكا. واحد ان ديرنيير كيسيون باش ما نطولوش عليك ونخليوك ترجع للماتش. واقيلا كتفرج شي ماتش يمكن ياك؟ لا الماتش تاعك كبيره. ان ديرنيير كيسيون نسولوك عليها ونطلقوا سراحك. اشنو هما لي ماشي ما نقولوش لي كومبيتونس مفروغ منهم انهم خصهم الواحد يديفلوبيهم في راسو باش يكمل في واحد الخدمه ولا واحد لو بوست، ولكن الكاركتير ديال شنو هما الكاركتير ديال واحد لومبلويي في واحد لا سوسيتي، شنو هما الصفات اللي خصهم يكونوا فيه، يعني ديجا نفسيا وعمليا وفي المعامله وفي الكوميونيكاسيون، باش يقدر يستمر في واحد البوست، باش ما تخلقولوش مشاكل، باش يدير بلاصتو في هذيك لونتربريز، باش يقدر يكمل معاهم. شنو كيبان لك شنو هما لي كونديسيون اللي خصهم يتوفروا في لومبلويي، في العامل، باش يقدر يكمل في واحد الخدمه ويمشي فيها بعيد؟ انا تنظن بعدا داكشي اللي خص يكون عنده بنادم، خص يكون عنده اول حاجه الثقه. خص يكسب ديك الثقه ديال الديريكتور، يكسب الثقه ديال الناس ديالو. خص يكون ثقه بمعنى الكلمه باش يثيقوا فيه، هذه اول حاجه. ثاني حاجه خص يكون شنو كيفاش غنفسرها، خص يكون مع الناس اللي خدامين معاه هدايا، خص يكون كويس معاهم، تينشط معاهم، خص يكون بخير معاهم. الا كان مع شي واحد ما نعرفش ولا شي حاجه عادي، داك الشيء ما كاينش المشكل. حيت تنظن المهم كيفك بكري المهم ضروري هذا الفقه بكري هذه وكنزبلها مره. المهم فهاد الكوتي ديك انا كنزبلها بعدا بكري ضروري. ماشي مشكل. شكرا. وخصوصا ديفلوبير سورتو خصو يخدم انه لي كومبيتونس ديالو يعني يكونوا كيديفلوبو مع الوقت، كيقرا، كيدير دي فورماسيون، كيتعلم حوايج جداد. انا ديما كنقول هذه المساله هذه، الانسان اللي كيعتبر راسو معلم او لا ان سيرتان مومون يولي يعتبر راسو بانه صافي ولا معلم كيميتريزي ذاك الدومين هذاك، خرج على راسو، ما عمره ما غادي يزيد لقدام. ديما خصك تكون داير في بالك بانك راك كتعلم من ناس اخرين اللي فايتينك في الاكسبيريونس وفايتينك في لو سافوار. هذه القضيه ديال لي كومبيتونس هو يقارن راسو براسو. بحال مثلا هذا الشهر هذا كان عنده مع هاد الحوايج هادو، دونك الشهر الجاي خص يكون زايد، خص يزيد في دوك الحوايج، اما يزيد فيهم اما يتعلم حاجه اخرى. ديما كل شهر خص يبقى يقارن داك الشهر اللي قبل منه. اكزاكتومون. دونك باش ما نطولوش على لي بارتيسيبون بزاف، غادي نعطيو الكلمه الختاميه للسي جمعه.
Parce que nous avons terminé la partie formation sur le système pompage solaire, de pompage solaire. غادي ندوزو يعني le jeudi, Inch'Allah, les installations raccordées au réseau. Et نعطيو للسي بوجماع يقول واحد الكلمة ختامية et on vous remercie pour votre attention. شكرا سي عمر. كاع لي بارتيسيبون ديال لا فورماسيون. بالنسبه للسيجي انا كنقول لهم شوفوا ما يكونش الهم ديالكم في لو بي اف او انكم فقط تديروا الرابور وتمشيو تديروا لا سوتونس. اتونسيون خاص يكون فهمتي الهم ديالكم انكم تاخذوا ليكسبيريونس في البي فهمتي في البي اف او ديالكم وحاولوا تكونوا باراغماتيين بهذا المعنى هذا تاخذوا لو ماكسيموم في لو ستاج. ثاني حاجه فهمتي اتونسيون فهمتي انكم فهمتي تحبسوا في القرايه لان فهمتي الا وقفتي في القرايه دونك راه عرف بان فهمتي النيفو ديالك ما حد غادي كيتراجع. انكم تستمروا انكم تقراو على الدومين ديال ليزينيرجي رونوفلابل اللي مشى في الكوتي ديال السولير تيرميك يمشي فهمتي يتعمق في التيرميك اللي مشى في البارتي ديال الفوتوفولتايك يتعمق في الفوتوفولتايك. سي كوم سا كتاخذوا واحد ليكسبيرتيز اللي هي مزيانه وخدموا معقولين ان شاء الله فهمتي. راه الحياه ديال ملي كتكون طالب راه غيان افواغ افيك فهمتي ملي كتكون خدام. ليسبري ديالك فهمتي كيتبدل فهمتي لي غولاسيون ديالك كيتبدلوا بزاف ديال الحوايج كيوقعوا في واحد الشونجمون فهمتي غاديكال بهذا المعنى غير كيوقع في الحياه ديالك. دونك هذاك الشونجمون هذا خاصو ياثر عليك بالعكس خاصو يكون بوزيتيف. ثالث حاجه باش ما تكونوش فهمتي حتى نتوما من الناس اللي كيتشائموا بحال فهمتي كتخرج الزنقه كتلقى كلشي كيعاير. راه خاصك تعرف اون فوا كتفيق مع الصباح بكري كتحل عينيك كتعرف بان راك انت عندك من 8 ديال الصباح حتى ل 6 ديال العشيه كتحاول تحلوا ماكسيموم ديال المشاكل. دونك انت الا تلاقيتي مع شي بروبليم في النهار دونك خاصك تعرف بانك انت اصلا جاي باش تحل داك لي بروبليماتيك ماشي غادي تلقى البروبليماتيك في الاخر تقول لا حكاوه انت راه شابع مشاكل راه اصلا الحياه دارت غير باش المشاكل باش تحلهم. دونك اون فوا كتفيق مع الصباح دونك باش حتى ليسبري ديالك يكون هاني فهمتي كتحاول دوز فهمتي واحد الحياه ديالك وانت فهمتي كالم ومستقر ماشي انت فهمتي على المشكل الاول كتراجع. الا باغي دير لونتربريز ديالك خاصك تعرف بانك دخلتي نتايا باش فهمتي يعني تدير واحد التحدي كله عامر التحديات ومشاكل ديالو ستريس ديالو. دونك انت خاصك تكون مدخل في دماغك بان راك غادي تلاقى بهاد لي بروبليم. الا خدمتي في الشركه مع شي فهمتي مع شي واحد خاصك تعرف بان راه ستريس ديال الخدمه وفهمتي وديالنا خاصك تتبع هذا وتتبع هذا فهمتي. هذا راه شي حاجه عاديه جدا. سي كوم سا كتلقى فهمتي كتلقى راسك انك كدير واحد الخدمه وانت باغيها وكتحاول ديفلوبي وفهمتي وكتحاول انك تاخذ واحد ليكسبيريونس اللي هي مزيانه. ماشي انت كتدخل لونتربريز ولا كدير البروجي ديالك يلا كضرب فيه واحد عامين كتلقى راسك صافي باتري فيبل كتولي انت كتقلب غير انت كتفكر في لانتريج وتفكر لا حكا صافي خاصني نتقاعد. انت كي ضربت واحد عام ولا عامين باقي كاع ما بديتي صافي كتولي انت بحال اللي ضارب 20 عام ولا 30 عام في الحرفه كتقلب على الغوتريت. نو خاص فهمتي ليسبري ديالك يكون فهمتي يكون اوبن. خاص تكون عارف بان راك انت راك في واحد البلاد اللي هي فهمتي عادي جدا فهمتي تلقى المشاكل مع الناس تلقى المشاكل مع لي زونتربريز تلقى مع لي انستالاتور مع لي كليون فينال. خاص يكون عندك فهمتي غير ليسبري انك كيفاش تجيري هاد لي بروبليماتيك كلهم فهمتي وما تحاولش انك تطمع هاد الناس فهمتي راه ما يمكنش تقارن فهمتي. وهذا بليبار ديال الناس مالوغوزمون فهمتي مالوغوزمون فاش كيوقعوا انه كيحاول يلاه كيدخل للدومين كيبدا يقارن راسو مع واحد اللي هو مدوز 10 ولا 20 راه ما يمكنش. راه واحد اللي مدوز 10 سنين ولا 20 عام في الدومين بيان سور غادي تبان فهمتي ليكسبيريونس او نيفو ديال فهمتي لافي ديالو راه سي نورمال. ماشي انت يلاه بادي كيبان لك واحد فهمتي راه خدام في الدومين ديال لي سينيرجي رونوفلابل راه دار لاباس انت كتحاول انك تنقص انت دوك المراحل كامل فهمتي باش تولي فهمتي باش تولي بحالو واخا بالطرق غير مشروعه. ماشي عيب انك فهمتي انك تحاول انك ديفلوبي راسك انك فهمتي تبدل لافي ديالك فهمتي. ولكن راه العيب هو انك تبغي تنقص في ديك المراحل كلهم واخا بطرق غير اخلاقيه باش توصل لذاك البان اللي واصل له فهمتي واحد اللي هو فايتك في الدومين وضارب تماره فهمتي وضارب تماره عاد باش توصلها. خدموا فهمتي بالعقل خدموا فهمتي بالمعقول وان شاء الله غادي توصلوا.
وفهمتي الا كان فهمتي دي كيسيون فهمتي راه الكونتاكت ديالي راه خليه لكم السي عمر، مرحبا باي واحد فهمتي. انا راه في كازا، دونك اي واحد كان عنده شي حاجه في كازا فهمتي ولا شي كونسلطاسيون افيك بليزير، شي معلومه بغيت تاكد منها قدر المستطاع الا كنا عرفنا راه غنبارطاجيو معكم، ما كناش عارفين راه غادي نحاولوا اننا فهمتي نسولوا الناس اللي كيعرفوها فهمتي، ابخي راه نبارطاجيوها معكم. اي بون شونس ان شاء الله، اللي كيقرا الله يسهل عليه فهمتي، اللي مانتيغري في الخدمه حتى هو فهمتي الله يسهل عليه انه فهمتي نجيبوه في دي شكرا سي بوست بوجمعة. سي بوجمعة هو معانا. لو ديريكتور ديال لا سوسيتي سبيشال وورد انفست اس دبليو اي، كاينه في كازابلانكا، سي سوسيتي ديال الانرجي سولير. راه كنخليو لو كونتاكت ديالو شحال من مره في لاباج ديالنا ديال هيليونتا. كما قلنا سي ان بون كونيسور في الدومين ديال السولير، عنده دي كيستيون ولا شي حاجه ولا بغا اون كونسلطاسيون، دونك راه يمكن له يتواصل معاه. Donc, je vous remercie pour votre attention et je vous donne rendez-vous jeudi, Inch'Allah. Je vous souhaite mon. ميرسي.